السلام علیکم، تساں ݙیکھدے پئے ہو میرا یوٹیوب چینل ویلا خان۔ کیویں حال ہے سڄݨو؟ ٹھیک ٹھاک؟ امید ہے چنڳے ہوسو، زبردست ہوسو، مزے چ ہوسو۔ جناب، ٹھڈ بہت زیادہ ہے، تہاکوں لڳدا پیا ہوسی کہ بندہ شاید مری دے وچ ڳیا ودا ہے یا کاغان دے وچ یا ایسے علاقے دے وچ ڳیا ودا ہے جتھاں بہت زیادہ ٹھڈ ہے، لیکن اتھاں بہت زیادہ ٹھڈ کونی، تھوڑی بہت ضرور ہے۔ تے میں حفاظتی اقدامات کیتی وداں تاکہ ٹھڈ زیادہ تھیوے وی سہی تاں میرے کول ایسی چیز ہووݨی چاہیدی ہے۔ تاں کیویں حال ہے سڄݨو؟ ٹھیک ٹھاک؟ کے حال دے وچ ہیوے؟ کیویں زندگی گزردی پئی ہے؟ کافی ݙیہاڑاں کول بعد ولاگ سٹارٹ کیتا ہے تے کچھ مصروفیات دی وجہ تے، کچھ ٹھڈ دی وجہ تے، کچھ سورس نہ ہووݨ دی وجہ تے تہاݙے نال مخاطب نہ تھی سڳا۔ تے اڄ دا ولاگ کرینے ہیں شروع۔ اڄ دے ولاگ دے وچ تھوڑی جیہاں انفارمیشن ہی ہوسی تے تہاکوں کچھ نویں نویں جھیاں نال نویں نویں علاقے وی ݙکھائے ویسن۔ تاں اے ساݙا نیٹ ہے۔ ایں نیٹ دے وچ اساں کجھ وی کر سڳدے ہیں۔ اس وقت میں اس نیٹ دے آس پاس ہاں تے ݙیکھنا ہݨ چوکھر جے ڳئیاں آکھدن، او کھیݙدے ودن تے شاید انہاں کوں لڳدا ہے، شاید انہاں کوں لڳدا ہے کہ بندے ہݨ کھیݙݨ والے کونی رہ ڳئے، تاں ساکوں کھیݙݨا چاہیدا ہے۔ چوکھر اپݨی خوشحالی دے وچ ودن، خوشحالی محسوس کریندے ودن۔ تے ݙیکھو نا، جیلے اچھا موسم آندا ہے نا، تاں ہر چیز اپݨا اپݨا مطلب لطف اور انداز ناز نواز دے وچ آ ویندی ہے۔ تے اڄ صاف ستھرا موسم ہے، تاں ہر چیز کھل کھلاندی کھڑی ہے۔ سورج اپݨی جاہ دے اتے چمکدا ہویا کھڑا ہے۔ فائنلی جناب، جیڑھے چھوٹے موٹے کم کار ہن، انہاں کوں میں کر چھوڑا ہے تے ہݨ میں تھی ڳیا بالکل فری۔ اے ہے سروس ٹیگ۔ فائنلی جناب، میݙا موٹر سائیکل سروس تھی چکا ہے تے ہݨ میکوں ونڄݨا پوسی۔ کݙاں وی موٹر سائیکل دی سیٹنگ کرواوݨی ہووے تاں اس توں پہلے اس دی سروس لازمی کر چھوڑا کرو، کیونکہ موٹر سائیکل دی جیلے وقت مکینک سیٹنگ کریندا ہے تاں اس ٹائم مزہ آ ویندا ہے، چس آ ویندی ہے۔ تے بالکل ݙیکھدے ہیں ٻاہر the review, کے سین ہے، کے سین نہیں۔ مر چکا ہے۔ تہاکوں یاد ہوسی کہ اساں اتھاں سپرے کیتا ہے، دوائی سٹی ہے، اے اس دا رزلٹ آیا پیا۔ واقعی بیوٹیفل رزلٹ ہے۔ یقیناً کیا منظر ہے یار۔ فائنلی جناب، ہک دفعہ ولا کے تہاݙے نال مخاطب تھی ڳیاں۔ فائنلی جناب، میں سارا کجھ جدیدیت دی ٹیکنالوجی، ہنگامہ خیزیاں کول نکل کے سارے کم کار کر کے اپݨا موٹر سائیکل دی سیٹنگ وغیرہ کر کے ہک دفعہ ولا کے اپݨے دیہاتی ماحول دے وچ پہنچ چکا ہاں۔ یقیناً شاید کہ جیڑھے شہر نال بلانگ کریندے ہوسن، شہراں دے وچ رہوݨ والے لوگ ہوسن، تاں ہر کہیں کوں اپݨی جاہ تاں بڑی پیاری ہوندی ہے، لیکن ہک ڳالھ ہے، جیڑھا کہ دیہات دا ماحول ہے نا، یقیناً ٻہوں ہی اچھا ہوندا ہے، ٻہوں ہی زبردست ہوندا ہے۔ تاں تساں میرے سائیڈ تے ݙیکھ سڳدے وے، کل سبزہ ہے، کݨک ہے ساݙی، الحمدللہ ٻہوں اچھی پوزیشن تے پئی ہے۔ موجودہ جو ٹائم ہے یا اس چیزاں کوں ݙٹھا ونڄے تاں اے ٻہوں اچھے سٹیپ دے اتے پئی ہے۔ تاں اللہ اس دے وچ مزید برکت فرماوے تے اس کوں مزید اچھا کرے، کیونکہ اساں غریباں دے نا سال دے داݨے انہاں دے وچوں نکلدے ہن۔ تے میں ہݨ ساری اپݨی زمین دے اتے تہاکوں سورج دا مقام ݙکھا ݙیواں۔ ٻہوں زبردست نظارہ ہے اس وقت، تے میں اس نظارے دا لطف چیندا پیا ہاں۔ ݙیکھو نا، شہر دے وچ ہک اپݨی زندگی ہے تے دیہات دے وچ ہک اپݨی زندگی ہے۔ ہر جاہ دا ہک اپݨا اپݨا لطف ہے۔ تے میݙی تاں یقیناً زندگی فرسٹ ٹائم یعنی کہ شہر وچ گزردی ہے، تے سیکنڈ ٹائم میکوں اللہ پاک نے اے ماحول ݙکھا ݙیندے اور اس ماحول دا نظارہ ݙیوا ݙیندا ہے۔ یقیناً میں اللہ دا ٻہوں شکر گزار ہاں تے ٻہوں شکر ادا کریندا رہنا کہ اللہ پاک نے بڑی سوہݨی تے پیاری زندگی ݙتی ہے، تے ایں زندگی کوں اساں زبردست طریقے تے گزارا ونڄے، نہ کہ کہیں دا حق کھا کے، نہ کہ کوئی برے کم کر کے، بلکہ اچھا کم کر کے گزارا ونڄے، کیونکہ اللہ پاک دی ݙتی ہوئی ہک نعمت ہے۔ او آکھدے نی کہ زندگی ہک تحفہ ہے، تاں زندگی واقعی ہک تحفہ ہے، اس کوں اساں قبول کروں اور زندگی ہک احساس ہے، اگر ایکوں اساں محسوس کروں تاں زندگی دے بڑے عجیب رنگ ہن۔ تے جیویں اڄ دیہات دے خوبصورت نظارے ہن، ایویں زندگی ہی بڑی خوبصورت نظاراں چ ہے، اگر اپݨی نظر نال بندہ ݙیکھے تاں۔ ہاں، اگر ہر چیز ݙوجھاں دی نظر ݙیکھے ودا نا، تاں اس دے وچ کجھ وی انسان حاصل واصل نہیں کر سڳدا۔ تے مزید تہاکوں اتھاں میں سینمیٹکس چیک کرویساں، اڄ دا کیا کیا ماحول ݙٹھا ہے تساں۔ اڄ دا تہاکوں ماحول اگر پسند آیا ہے تاں تلے کمنٹ سیکشن تہاݙے کیتے ہے بڑا ہویا ہے۔ تے میں آکھدا پیا ہم کہ کمنٹ سیکشن تہاݙے واسطے ہی بڑا ڳیا ہے، تے کوئی وی ڳالھ تہاݙے ذہن وچ آوے تاں ضرور کمنٹس کر کے آگاہ کیتا کرو، تاکہ اس دے وچ میکوں اندازہ تھیوے کہ یار میݙے ولاگز یا میݙی ویڈیوز تہاکوں چنڳی وی لڳدی ہے یا ویسے بندہ مجبوری کول ݙیکھدا ہے کہ یار بس روایتی ہک ویوز ݙیکھݨا ہے، بس اوندے اتوں ݙیکھ کے تے ٹپا ویندے ہیں۔ تاں ایویں ڳالھیاں ہوندیاں ہن۔ تے مستقبل دے وچ انشاءاللہ آوݨ والے ٹائم دے وچ وی میں تہاکوں ٻہوں اچھا اچھا ݙکھاوݨ والا ہاں۔ تے میݙے جیڑھے لائیو شو ہوندن، ریڈیو شو، او تہاکوں کیویں لڳدن، اس حوالے نال وی ضرور ݙسایا کرو۔ تے اڄ دی ویڈیو دی اتھائیں کریسوں بس، زندگی باقی تاں ملاقات باقی۔ تے ویندے ویندے تہاکوں اس ماحول دے، موجودہ ٹائم دے، جیویں ٹائم ہے پیا نا، اس ٹائم دے تہاکوں سینمیٹکس ݙکھیساں، تہاݙا دل خوش تھیسی۔ تاں اپݨا، اپݨے چاہوݨ والیاں دا ٻہوں سارا خیال رکھیسو۔ زندگی باقی تاں ملاقات باقی۔ اللہ سوہݨے دے حوالے، اللہ نگہبان۔